اے ست پہری پیراں دے بھر کھڑا رہندا، کیوں کھڑا رہندا ہے؟ کوئی آیا، کوئی کیویں ڳالھ کیتی نے، ہر کوئی میکوں صاحب۔ السلام علیکم میرے پیارے بھیݨ بھرا، امید کرینے تساں وی ٹھیک ہوسو تے اساں وی ٹھیک ہاں۔ جتھاں رہو خوش تے آباد رہو۔ تے ٻچاں دی وی خیر ہووے، جیڑھے پردیس ویندے، اللہ اساں انہاں کوں وی سکھ ݙیوے، جیڑھے ہسپتال ہووے۔ اڄ دی ویڈیو وچ اساں بݨیندے پئے سے کہیں ڳاں ویائی ہے منجھ۔ تے جیڑھا کچا کھیر ہوندے، او نارا ݙتے نے۔ اڄ میݙیاں دھیاں ڳیاں ودن کھنڈ گھنݨ، تے اے اڄ بولی بݨا تے تہاکوں ݙکھیسوں۔ جیڑھے جیڑھے بھیݨ بھرا ساݙی ویڈیو ݙیہدے وے، ساݙے چینل پورا ݙٹھا کرو تے ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو۔ کݙݨ پتہ ہوشیار تھیسن۔ چلو ماں ایندن ویندی ہے، تساں ردھا پکا کر ٻاہو، میݙی تانگھ رکھ تے ٻیٹھیاں رہیاں۔ ہک ہے نا بوچ مزیدہ با۔ پیو تیرا کتھاں پتر؟ ٻاہر نکلے تاں گلی اچ۔ پیو کوں پتر سمجھایا کرو، میݙے تاں سمجھے نہیں رہندا، جتھاں دے پیراں دے بھر کھڑا رہندا۔ تساں وݙیاں وݙیاں وی پیو کوں آکھا کر، ابا ٻاہر آ، دل دا تہاکوں ارمان نہیں لڳدا۔ ایہو سمے اوندا دماغ تھی ڳیا، او نہیں پاندا، ست پہری چھوہریں دے پچھوں کھڑا رہیا، بھڄا ودا۔ اللہ سائیں پتے کݙاں سکھ ݙیسی میݙے گھر والے کوں۔ میݙی تاں اوویں منیندا کائنی، چھوہریں دی منیندا۔ پیو دی ٻانہہ کوں پکڑ کوں گھر ٻلھا، محلے والے آہدے نا، اے ست پہری پیراں دے بھر کھڑا رہندا، کیوں کھڑا رہندا ہے؟ کوئی آیا، کوئی کیویں ڳالھ کیتی نے، ہر کوئی میکوں صاحب ݙتا نے۔ میں تاں ڳالھیں سݨ سݨ تے اڄ گھر والا صحیح ہووے تے میں ٻاہروں کھڑا رہوے۔ اساں پتہ نہیں کیا کروں۔ پیو میݙا یکا ڳلیاں وچ کھڑا رہندے، نہ ساکوں سکول ونڄݨ ݙیندے، نہ کہیں دے ونڄݨ ݙیندے۔ چلو دھیاں میݙیاں کجھ پڑھ پووے نا، اڄ پڑھیاں دی وی عزت ہے، کوئی اݨ پڑھیاں دی ہے عزت نہ، اردو ٻولݨ دا ݙا آندا ہے۔ اڄ ونڄݨ ݙیوے ہا، قرآن مجید پڑھے نا، کوئی اردو پڑھ ونڄے نا، چھوہریں کوں تاں انہاں ونڄݨ نہ ݙیندا پیا، اے ہݨ اے تھی ڳئی ہے۔ میں کھنڈ پیندی پئی ہاں۔ اے بݨ ویسی، جیوں گھاٹی تھیندی آسی، ذری دیر بعد بولی تیار تھی ویسی۔ جیڑھا کجھ ہے وچ تاں گری سٹیندی ہے، سونف سٹیندے ہن، جیرا، جیڑھا کجھ میݙے کول تھی آ، میں اوہو کجھ چھوہریں دا روح رہیندی پئی ہاں۔ ہݨ اتی ہووے تاں اڄ سادے طریقے نال اے تہاکوں بݨا تے بولی ݙکھیسوں۔ بھاویں پتلی پکاؤ، اے سکی بݨدی ہے، ایݙی ݙاڈھم تے تھیندی ہے ݙاڈھی۔ نہیں، سکی پکا تاں۔ پتر ول پوری تھیوے، رومال چا ونڄ۔ پتر کتویں تریخ ہے تیرے پیو کوں اݙے گھن ڳئی ہاں میں، اݙے پیسے لا آئی ہاں۔ اڄ کتویں تریخ ہے ٻیٹھیاں میں بکھیاں، چلو اے ذال ݙے ڳئی ہے، اٹا تاں ہئی کانا، نہ گھیو ہئی۔ چلو، اڄ دا اچھا گزارا تھی ڳیا، اللہ سائیں کہیں شے ساݙی کر ݙتی ہے۔ جیڑھا کجھ تہاݙے اساں سامݨے اے پکیسوں، اڄ ٻالاں دا پیٹ بھریسوں۔ اے ہݨ تیار تھی ڳئی ہے بولی۔ ہوں مئی دی شاباش ہے، چلو ݙے ڳئی ہے۔ اڄ تیرا پیو صحیح ہووے ہا۔ اڄ اٹا گھن آوے، اڄ گھیو گھن ݙیوے ہا۔ ذال ماݨو جیڑھا کجھ پٹ کھوتی دی رپورٹ کروا آئی ہاں۔ سویرے کیا کروں؟ ول میں ہݨ کیا کراں؟ جیڑھا کجھ ایہو کھاوو، تھولا گھݨا، رتوکیاں بکھیاں ودے وے۔ کھاوو، بسم اللہ پڑھ تے کھاؤ۔ اللہ سائیں برکت گھت ݙیندے۔ ہاں، ماجد کدھر کھیساں؟ ہاں، کھاوو، بسم اللہ پڑھ تے کھاوو۔ اللہ سائیں ٻہوں برکت کریندے۔ اللہ دا شکر ہے، اڄ دا پیٹ چلو بھریج ڳیا ہے، جیویں ہوسی سویلے جیڑھا کجھ تھی ویسی۔ ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو، جیڑھے جیڑھے بھیݨ بھرا ݙیہدے وے، ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو تے شیئر کیتا کرو۔